Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. And the Ghulam bhai achi geti su manasa because han sen abah mogan e program so jama mashwara mo doman aur inshallah hai malu sur amal ke re hamo ashghal dari di boi hamo nikah di boi hamo ajili di boni because pajwali lo cha kusi aur hai qalal lo no doi bilkul ke qisma gaisha sal lo doi bilkul kormal lo doi nasihat lo doi sai na Ghulam bhai ma jumal giri hamo milau biti stani adat kal hamo milau bi bo mutasir honi اور حتی تر تنی کی اس پا ہو شادی و تمام تر کندور کی اخراجات بھی یعنی اس پا تن کوسی ہو سو مدد کوسی لیکن دی غلام رو تو وہاں سر من کی تو پو پھوک تن مجھا تن خیالاتا چینجز پیدا کو چینجز ہش پیدا کو کہ غلام بھائیو تن مشورہ ہے کہ ہمو نصیحت رو انتہا ہے کہ کی کیا وقت کی مو شادی کو یعنی تو غو عمر تو غو بو کو ساری پون سال سیت پر لکران ہے بلکل صحیح رو ہانی بیلک دی حی سبا کیا اس پا غلام بھائیو عمر ہن سے 50 years ہم عمر بوئی کم از کم بگوتے ہم تے 45 سال کی عمر کی ہے کہ اکثر نہ 40 سال کی نہ 30 سال تھے بھائی نو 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 یارا تے تو رہن سمجھو کو نا ان سے ہش نو نو تے ارم سمجھو 18 19 20 کو نا ہر مسئلہ ہر بین کی نا 19 20 صحیح سے پھگرو گلا ہش تا رویتا شیل مکھ کو کو پشنی بھائی با 18 19 20 سال تو بخیو نو اولو ہس کی ہش نہ مشکل ہے انس پاپچ اس کے نام مشکل ہے یار اس کے نام مشکل ہے کومور علی ڈال علی لوڑی کو پسند کری نلا تے کومور ہنسے ہے زمانو کومور ایوا تعلیم یافتہ کومور نسن زیات میگو ہسے کی تک پوچھتے تا تو ایگریمنٹ بربا بویا اے تے لوگر اچھی اور لینا تو سب اچھا گڑ می اچھا مسا بچا گڑ می تو لگے مجبور تے کیا رہے ہے تا سم شادی کو مشکرن تا طبیعت بویا نا ہاں ہاں رکو اصل دے لدی کا اچھی اچھی اوارڈ دو اچھا اللہ تو سب اچھا کرے میں اچ مست سب اچھا کرے بلا غلام بھائی ماں تنگا ہسرا کینا تو جو کوئی تن مسئلہ حل کو بچے کوشش تن کو سن یار تو راو کے بعد 30 35 سال راو کیا نو لا نو لا تن نو لا کو ہز مسئلہ ہرا تھا بھائی نہ ہن سے تا عمر بتا رہا ہوں اس کو بتا رہا ہوں تو کومور نہ سان کہ تو سب اچھا کرے اس کے بتا جو تیرے میں آواز میں باہر جو خوب ہم ہر پرابلم بھی کچھ اچھے نا جو پرابلم نہ لا ہرا ہج دی پرابلم بھی کچھ اچھے کہ نا فار ایگزامپل تا لو دمان ہرا ہش پرابلم بھی کچھ اچھے کہ فار ایگزامپل تو ہن سین جو سال اچھا پورا تا عمر زیاد پیا تا ٹما کافی زیاد پیا بیکاز اسے چمٹ گئے تا بہچور کہ ویسے و جنجل بو تا چے تو مجھے ڈاک کے کومور وسے نا ہاں اسے زروانا تے ڈاک کومور چے پیا ہاں کہ میرے زار بھی ہیں موش جوان بہن موش جوان ہے کہ میرے زار بھی دی پران لدا تو اور کا کالو دین اے زمانہ ہے اس چالو شیر ہاں اے کہ میری دی جوان کے بھی موش دی جوان ہاں تے موش کے جوان بگری زارو بولیاں تو ہو زماری کا کرنی ہے نلا ہتو زماری تھنے کیلا تو کا کرنی ہے مگر تو ہر ہر بار نہ راو کینا لگتا غلام بھائی تنا ہنس 40 45 سال عمر تے بوئی نو نلا نلا ابا تا نے روپ تا کا کالو تے ہا سے مسئلہ حل نو بہن ما حلو مطابق امت کومور بھائی نلا تے ہا سے مسئلہ حل نو بہن نا نلا حل نو گلو شی تار نو تے حل برو حل بسیوا ابراہیم مدایا ابا تا غلطی کو جام جام مدیوا او وطن فوستوا تا کہاں سے تغلطیاں مکنو ابا حاج من کی نہ وتا بے قفی سے متا گور دو کو بھی سے او ہوش نہ یا پنگا چھ ابا دور بعد بو ماجری بو یا وان سے اڑو بر جم بون چھ جگہ مکان ابا تے تے اید دمان ابا تے تم لو غلو سو کا کو اس پہ ہا سے پیغمبر محمد مصطفی صلی اللہ علیہ وسلم امتی اس سی اس پہ اوسط عمر 60 سال اوسط عمر سے ایوریج عمر 60 سال حقیقتا ابوش تو ہے مسجد ابن نمیش کو اچھی گوسی ہیلو اس پتہ گارنٹی نہیں کی وشروانو دکندوری وسا کی ہوئی نا ہمیں مسائل ان شادیوں سے متعلقہ مسائل ان شوا شو حل کرو لیک ہمو درنگا کر کو ہے مسئلہ حل نہ بوئی ای شادیو کروم ای دور سازے کو کروم حیا اللہ مدد بھرپور انسان سم شامل حال بوئی بیکو دی ہتو کتھر قابل کو موسٹ پریکٹیکلی پشت بیتی ہتو ہمت کری شادی کرو لیک بس دی یار مت 16 سالا مت 18 سالا مت 20 سالا کو ہیز ہیز نہ موضوع بہن ہشا اس کے موضوع نو کی جانا موضوع تے یا اکرم کو تو یا اکرم تو اس کو کنا مشکی اوتا بچے بیم چاہے تو مل پ مشکی سان تو اودیر مشکی سان تو کھوتا مشکی سان تو رج مشکی سان تو یار خون مشکی سان او تا بچے مشکی بیم کا کی مسوم حلقہ احباب کا کی ستانی تنگ نیو بیم مگر تو خوش ہوا تسو مت بندو کوسم کی تو شادی کو مرسان اتو تعلق تسم برابر بھائی دی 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 ابا ہو الو منرار دی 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 ہشکا صورت بندا اتو لز کو سر کو مور پشتا دین نتا تس کو نی اوا موڈر ما سبا شار بانی اما جو ہے کو مور تو پتہ دوشن تکرا ہے کو اوا دو دم لولی
نلا اسپار شترارو سوسایتی ا شترارو ماحول ہش بدیش را کی کومورو پشتنگ پی ہت ڈق کا کی شدی گہ ہتو ترنگ دی تو سم رو برو رو پھے تو ہمارو سنا تو ہمس الو سن ہش بدیش را پورا بو بو چار چ کوستی کونیاں تے کوستی گورگ سائلی کی نلا ہستا جا سائگی کی میرا زارو بنیاں اے زارو زارو گو تو چار مما کومانڈ سر ناز جگہ دیا بگنی زارو باوا سنی مشکل جوانا تالا سنی جو شزیر خوک ہوگو باشا مشکل ماشاءاللہ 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 جو پھر نائن صافی پسا ہشکو میں کنا پسا تان شادی کو چکنو اچھی ہن سر میں کی چھترا جو گنیا بیری موشن دنیا فلان کو جان اے بات تو شادی نو گزان ہس شادی نو گیا ہس شادی نو گیا ہس عشق نو کو میں نوکر کو تام بیری موشن دنیا بت کی چھو وان سے دغا بیر لودو ما دو دور بھی ایم کی مدد او بوک مس کی تی اس ویری گڈ یار تو بوک دی اور کران کی ما بو جو نے جیرو اندر نہیں خوش تھے ران کی ما جو مس کی نے موشل تی ای جو نے ما بو کارو سا ہس کے لو بو کارو سا ما بو کارو سارا تو بو کچھ نکاح پاک بیا کچھ بھی دینی کہا ہوئے ہیں تو ہمیشہ خمیلی نہ ہو بوک زیرو بوک ایون زیران کی ہمو علوس زیرو خوش تیران ہمو علوس اس کی علوا نو رہتے تو آئی کو مشکل ہوگا ہا دو دور بیشتان تشادی خونو مشکل سنو تو اترا کو سوشی سنو یار کو سوشی کو کھانے کی نا بابا بیمان نہ تب رہا ہے سوم یار ہاں جو شکم دنیا جو شکا ہوا بات ہم تان تو بوک مشکل بسان تان مشکل زبردست یار ہاں کہ ما کھانے کی ما آج کر ہاں جو فضل لدی قرآن کی ابا بھی گونے بوم یا قبول بھی گونے بوم بھی گونے بوم تو تمہیں کیا کو تو چمو تبو تجو چمو کے پتی اسو تبو تجو موج مشکران تو دور علی کو بچی ضرورت نہ ضرورت لا واقعہ دل انسان زندگی شادی و موج ضرورت تجو ر شوق نہ نو نہ ہلو مت ضرورت نہ یار دیکھو ہتا ضرورت نہ ہلو ارج تو ہلو مت جمع بالکل صحیح صحیح جو اندر معلوم ہے کا دل ہے کا دل ما کو تو تجو رن سے مپسند ہے اور تو سن نہ دگو تا تجو ما سوچ ٹورتا ہے ہے صحیح لو ہے صحیح ہاں جتا اس کے جواب نکی نکی واقعی ہوتا ہے کہ نا اردو والے کہ جب میاں بیوی راضی تو کیا کرے گا قاضی والی بات ہے نا ہلو بس سب کو مجھ ٹورتا ہے صحیح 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 تو ہن سے بھگوان میں کو ہم نے بھی کا پتہ تا جو بھوگ جان دے دور لے اس ظلم کو اس ہن سے تا جو مسو بھائی بھائی نکاح ہوئی مسو تار زما دی سرا ہن سے تو خوب بھگوان مدد صحیح دسن تو جواب تان دوسا ہاں ہے جواب دس جواب پرفیکٹ جواب پرفیکٹ اس چھو دی ہوا در دی جا چھو دی ہے جواب سے ماں صحیح صحیح موچ مٹ کے بھی کپاس ضرب کپاس جو موشن والی ہے ہم جھوٹ تان زما دی ڈاک لو دی ہوائی مسو ڈاک لو دی مرا نہ مسو مسو نکاح ہے مسو رو دی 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 ڈاک لو دی وارو کیا کرا ڈاک والے ہیں تسو دی ہوا لو دی مت ولے کم مقصد کو مسو ائی ہم نہ تا وا بھگوا جو کو نہ بولی لو خود جم تیاری اس مگا اس کے بعد بوئے واقعہ کے بعد بوئے بوئے نہ کو تو رابطہ بیچے کیا لیلا رابطہ بیچے نا کا کی تاوی ہے تو سن بالکل سے کا دی کی تاوی سے 30 سال ہوئے سے 35 سال ہوئے سے 40 سال ہوئے تو اس پاس پور اس کے اندر دو موبائل سو اتا تھا ہم مسجد کو موبائل سال سال نو دیتے موبائل خراب بو ہائی موبائل ہے دیکھیا اوہو پور تو ای مہربانی پور کیا پوچھے ای مہربانی اس کو کنا ادو کا کو سو وقت مت ہے نو دی تے پتہ نو دی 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 سو وقت کو سن کی تا لائن برابر ہوئی تے لو مت دیت کے یار خراب ہوئی دیلا ده حس بدقسمتی بشیل تا سو بدقسمتی بونی نا مصیبت حل بشینا یار ای رو اس کو نیل نا کہ ہو موبائل اس اس موبائل اس کی ال کو موبائل ہے موبائل دے سحر بویا تے کیا موبائل سحر نہ ولا یار مو بوئے موبائل تے کتھا کا سحر بنیا دیکھو سکر کی چاہے بس سازے بس خراب ہو سازے کو خراب ہر کو بوشی یار بس دسی لگوا تو چھے دا بوزن دا باتم چترا باتم
رینا از آدم نو اس سازی کو خراب سازی کو خراب بیت بای از بھائی تترو دو یار تترو یار بیکو نوجوانان ہے زمانو نوجوانان کا کی تلوین یان تو رین خوش نو دی دی تو ہتن تے پا کیا پیغام دسا ہتن تراو شو نکاح کرو راو ولا اوا ہتن تم اشگر اوشن کی اوا نم کیو نلا خور خور ہتن تلا تلو پورا ہونی نا تاوج موج تمج لو رزلٹ ہے ہو کی نا ہے ہو کی تو ای بندو تان سم رابطہ ہلس سے کا دی کی بیائے ہسے تسم کی شادی کو بچ تیار ہوئی تو ہتو تان گنی گوسن یا اسپاترا وشسان اسپاتی کی وشتا اسپاترا بیتو نتا تے ہلو دو سی کی بتا جور بولا مت ولے بس لو ختم دی ہنس ہلو ہے جا اسٹا پوی بیشتے خور ہوئی کا کی ان سب 30 30 سال پت 35 سال پت نکاح نو کوئی شادی نو کوئی ہتن تے تو کے پیغام دے کے مشورہ دے یار چترو کے شادی برگی نی مدرا سن اچھا تو تان دو سن نتا لو نو کیا تے بہت دو تے صاف دونی بیکو تاتے صاف دنیا مگر خور ہیں تے کیا رسن تو ہے کہ دقا کہ بوگ نو تے لو فری کو نیں ہتن تے کیا رسن اس کو نیں کی ہاں بوگ الونیاں ہاں اتو کیا کی رائے شی رائے پورا نو کو نیں ہتن ضرورت پورا نو کو نیں ضرورت مطلب نا تے مطلب کی ضرورت کی شی ہتن پورا نو کو نیں صحیح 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 لو کو اس جنجل کے جنجل گو ہیں اس اس نیں کہ تو ہم اس دو کو سارے دیلا تو ضرورت چھ دی دی ہاں سے نا عورت اس اثر چھ دی اتا سنی نا ہے ات کا کی شادی نو کو نیں لو فری کو نیں ہتن تے کیا رسن تو شادی نو کرک دکھن تے کیا رسن ومو بیرن نو زایبن تو کندور پشمانن سے ہے تا مطلب کی ابا بو کے ودا مکا ستی مزمدی معنی ہاں اوک چ کو حال ما اللہ سے یقین نک ویری گڈ یار اللہ سے یقین نو بیا دو جوان موش مزدوری کو خودی تھا خوش تھی تو بازو تھا خوش تھی سور پھرے رو بو حرکت کو اشتو نزے شاق کو بشیل ہے بے رہایا دکان کو حلال رزق کمائی کرے گا کیا خوش ہے جگہ وہ جگہ وہ کون کو تو خدا تر نصیب کو پیسہ بالکل صحیح تو اب کو کون کو مارکیٹ سے ساتھ ملے کو ہاز نہ بھی ہے اے پتی ہا جو دی سنی کہ نہ ہتن روزگار دی شی ہتن نوکری دی شی ہتن کاروبار دی شی مگر ودی شادی نہ کو اللہ سے یقین نہ کو نیاں کیا وہ کیچ کو ساتھ میں جو اللہ نے دی سنی چھڑے مجھ دی سنی شوم رو یار ہس ادم سوچ غلط سوچ غلط چھ بالکل اچھے تن رائے پورا کونو بنیا دیلا تن زرا چھن لا تن زرا چھن لا دی جس پیاں پھول بیان ہے دی دی صحیح صحیح ہے جنجل کو کو اتو شے نہیں اتو شے نہیں صحیح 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 بگو دی ہائے نو یہ تے بوک دل لکھ دیو نو دل لکھ بوک دل لکھ دیو جے پھر تو کومر اور خوش نو کو سان تو دیلا ہلو صحیح ہے ہلو جو سٹاپ کو دی ہے جولو تگی جولو تگی جولو تہ ہج گی کی تو مشورہ نو پرو ودی ہے نوجوان انتے ہتن تراو شو شادی کرو راو تان زندگی سو زاو اللہ شادی ہے تا دماغ خدای نو دی زور اها تا بندہ دماغ سوچ کولی کہ اللہ با پیدا کھولے زور ہے چاہے ہے ساتھ خمیزا پر جرم حمید کرا گنے ہمیں انجور ہم تم تکن ای خدا کو ہی نہیں دی ہمیں جو وازا پون ہمیں اللہ پیدا کو تم لگا نہ بچے زبردست ماں بندہ ہم کو جو وہ استما شکریہ کوئی انجور کہ مش انجور جرا بو انجور کو تو انجور زا بو انجور اب اللہ پیدا کو تھے تو انجور سان کیا اللہ پیدا لو کا تو ہمیں کیچ کو انجور سو بالکل ناممکن ہوا ہے تو چل بھی کو سسو ہاں صحیح ہر سو نہیں مل گیا ہم زب کرا ہن ہوا انجور تو ہنس شاو شادی نو کری لگا تا غلطی بھی شنو ہلو ہتن دیت تے شاو شادی نو کری کو نو کری کو نقصانات کیا شنی شاو متا غلطی ہوشنو تا تے ہے غلطی ہرو نو کرلک نو خوروی شاو شادی کرلک نا ہیڈ ہیڈ ما دشمن ما اش تو سو زمین ابا دوران بچے تان لو دو جان نو یار غلط ہتا ہتا لو کا کنے شیطان لو کا کنے شیطان لو کا نو کرلک اتو مطلب تا مطلب اچھو اتو مطلب اتو اتو مطلب شیطان لو ناکام کرلی دیکھو تو یہ مہربانی کو کہ نا تو عاجز موش ا تو بری کھا دینو گیا دینو گیا تو اب ریو میں چھٹیوں مجھ ڈانگے نہیں مت کیا جواب دو میں نو ران سب بری کھا تلی ہادی نو گیا نا یار ما ہادی گولے گولے گیا شادی کو سمجھو شادی کو تاجیل بلی کو شینا تے ہے جگہ جگہ بھی روئے ناکام گیا مت ہے کو مان گا تے مسلمان ہا جی جنم بیر مسلمان شیطان لوے گن ران دے ہاں کو دو لے کی ہو زمین لے کی تے دادو خوش ہے سان تے پتہ تا دو شے تا کون لو گیا پاس تو چگے روٹے کا سیران اور اگ ہو دو لے کی زمین کی چکو حال رہا اوش تو مشورہ کوئی سان وزن تہادی گنا مشورہ ہٹ بیٹھی کی نو ہے سو کوستے کیا نو رمراستا تو ہے کیا رے کو دی کیا ہوش نو کو سن نا دی ہاں سے کیا نو رے جم راو ہے رہن تے سان تے جم راو عمران خان دی جم تبراگین دی جم تا فیملی دی جم ہاجے لو لک اللہ کے جم کو یا ہر کو کوشش کوئیں گا کیا خیال ہاں جام رہے کے شوب رہے ہیں شوب رہے کو نہ رہے جام دعا ہتن بچ کرے ہادیار دعا کرے تو جم موشنا عزیز موشتا دعا بہت جام رہے سو جام رہے ہیں گڈ انگے
زبردست یار راه اس بوی راه نه بوی ملت راه راه الله تنت هدایت دو یار بنا هدایت نه بوی ها هدایت چه وده نه دماغ نه بوی هم منافق قصور هل درور خو دماغ انسانیت تمیز خو دماغ گویتار نو نه تو دعا کر تو دعا ته اثر بوی نو یار ما دعا به الٹا بیان کیا قسمه ما دعا الٹا بیان کیا دعا کومن اس الٹا بی دماغ نقصان تر ہے غلام احمد برائی ہش عجیب جو پرکنا او حیران گونه تلو کا کری حیران کی بھائی او کیا دعا کومن او اللہ تعالی منگی خدا ما عمر درون کو بكم ما رزق برکاتو پچھے مت حلال نکاح دیتے ما اللہ رے دعا کو من کوری گلاں گی او حیا دغ ضرورت باتم چخ ما عمر کا پالش پھر روئی رانگی مد ہے ای ضروری ای کلانو ای چخ کا نوبری ران بگو شک دہن رانگی پھوک پھوک چخ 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 دی رانگی ضرورت دی کلانو دی رانگی ہاں سے پھوک برتن مد ہے کانو بنیا رے کو اوہ متمن کی اے با جم با یار تا دعا قبول بین تا دے ہورن بچ ہے ہلو مسو گرینو دی ہانی سن ہے راسو کی اوہ ہے سم دعا کو من کیا ہو مہ دعا کیا الٹا بو یار کو دی ہلو دی اوہ تا سن یار ہلو تا سو گرینو سم یار اور جم جم کے رہتا میرا فائدہ تھاری شوم ریکارڈ اس نو بیا میرا جم کے تو فائدہ تن تھاری لبا ہے فائدہ ہے تھاری کی شو پھا بھی پھا بو لکھتا نو کہ ارو یار کل چھت بھی شو کل چھت کی بھائی مرا آزاد بو اے ہے ہجر بکرم بیسو جن نہ ہاں تو کیا نو بیا تو کی بغاو تکرم تو بیشتن وا حقیقت میں عمران خان کی عمر تے کرم پوت بہشو نیاں حقیقت میں کہ تے رہن رہ آزاد بیا تے ابراگنی انت اللہ دے تے عمر نصیب کرا ہے تے عزت نصیب کرا ہے ہت کہ اور دے فگیو برتن مرا آزاد بیا مشکل فیصلہ کر لے